سلام ناي أرسمايتو بيتسب هذه شالن بويز سنابتو فيلمي حزلهم مسألهو سلام صانحت مس أرسمايتو بنابلكو بقطع نفط فيديو لي أوشارن زبهال قدام زمهار ناي شديش تورح فلاسي إيو عبت قدام مش تزنبرن بناي مارشان ألت تزلتنن إيو عبت فيلمي أمناي فلما لي عبت قدام بزغورم زلو عواتات سرعتي نعمالختو يكرتاي حطم نسم دما بناي مفلان كولتو كاري الله ويبلو بهاند بيت حدا فلاسي أب أيار نهالو يتقعو ولا كابود أتو بهاند بيت يبصحيو لي شعو يهدم إتي فلاسي دمان لي نابتهن سايدر بيو كوينو جناني دعرتي من لسما في مفلام يقتل عقمو بمرأي دما أب أيار تسفو جزع جزع وقعما إتي نفلما فلاسي استشنفلو لي أب قرنشات مسأتو أيو نازب مقتل سيفي بزتعاتقا خالأي فلاسيتك لي سعروتك مقبال حالفو قالي ممارات سكين زي بلو بمبار نيتي أنصار عطق يفتحو بمقتصال نفس الساينة يمودعتن فلاسي خيد ولكو أبنى يسألو ساعات نهالوه إيت فلاسي لي نابو كان زمتسي يسمعون مرا كابو نيلي بزعور من قدي إيتي مستوات بتككلنيا كم زوقعو يتصلي كابو دما أوش تحاري سكند إيتي هيس أنت تحزنا مريت يودقو إتي فلاسي أب مودعتا كم زسعرو يأمن نبرا كوين قنا لي أنشاتتو أفلب ويوقعما كلتو أم بزحيس صنحو أب مودعتا لي يسعرمو نابتي بيت مقدس مسجدا ناب دقاي وصل إتما باستو دما بخبري يسقرلو إتي ناي فلسطين حداري دما نيلي بفتنا كامي تسامنا شمونتي كم زمزقبا يزاربو يزي دما كافتو مامناتو عدم زلو تمهارو زبالة سايو حازي لي أب كتما وشتنا بذركب بيت مرتك خير يو وزن حول جزء نتوانا فلاسي قربا مسزخنا أب عبيت ساينتست بتسب من باركم زلوا وينبرو طوال عاد حرم السنباتو عادش سبات من مكاننا في كتما يخيد أب تزغط صمير إتلما أب بيت مرتي نايته كاندو كلب حالا في زخنا ودع 15 عامت فين جزته بهاله يفلتنا كل جزء بعوي حوات حقوسن بيت عم تفوتونا يروعي كل تمار تحفطو شان تبهال لان نايت بيت مرت نايت كاندو كلب سيرح مكايدت يا نسا ناي فينك فيلمتات كمرمرا مما من زحش سرح كسرح كم زغيل عاوز قصلت نقرم كابو دما لان ناتو فقر زلو ايات تمثل كوين غنا كحاتوا كله تقعدم نايلان حوا يو اب عالم كاب زلو كاب كلن لعلي مبلع زفوتو كبدان قلعا يو 4 طمام حد مندر زنبرن لانه علم دما بتعم زفاتون يوم حدا معلت حوايو نسحن تبلع لعندما نايز حالف في معلتات ناي تكاندو فيلمتات كم ناي كل جزء إنها تكاتلت نبرت ناي حاون حفظنا بوزخنا دكتور هانز تبهال ساينس ديو قد عندما قد من إشي معلتات يا مويتان إنت دكتور جن كل جزء أوس راح يزحلفه ناي شفات وجل دلت زحدرم فولي مسارح الناس راح يركب دكتور هان ناي دكتور حد كم يكم زخنا بيسركي حطم أبو أم سأم قداس لزيوعل كل جزء يتحرق دكتور هان بيستخدم قلت في نخمة قال لي أتولى ما حزنا بجزاز الأخواتن نكخفت وين نقرم كم تزبل أنت قينو نكان جزء فترة فلي مسار حز أيو عمان قدر الربن هلو لي نبرم ينكح حما لا أنت قبله نعون أنا قلت إن هلو ترما أبو أبتنا فيديو صعد بلع الوجن كم ضعف فنزل له أي رأيتن عيتم شفات مرحي دكتور هان الله يزغون مسارح نكبو فرار حنا برا دكتور هان كم عانت مسارح يبليني بلو كسر حدث أن حقن دوكم سنا يدوم دمسي زرخ زمسلنا هوان تكنولوجي نبرا اتمي مراحي قنا كي أمانو يترف ما كم زعفان غير واو ناي CCTV كاميرا انترقى اتي مسارح نابقزا أطولا أخو عابنا يدكو إركم ذا أتوائر يا جلبين فيسين زقبار غيرم اتي مسارح كم زمسوا في قادرين يهدنا برو دكتور هاني تعافون يوزنه جلبين فيسين بتعمل يوم هتصم مخنياتو كم غانغستر تمدبو إذن فلا مسرح توميو توت زبالة كراون تتخدينهم كم سلامة سبات أمنا إلا نجزا بري يبغى تحمى جلبي مسألة متنا بجزا نمتاوي حسن كوين جنافسي أبجغت سمعتنا بيت مرتك ساب زغلو كم زصبوي نقرأ لي مسحدش تناي كتما كبابتنا تلما مداير كب لي نلان نتريا ناي تكاندو فيلم تاتاو تلفزيون كتاتل نبرت دحار دمايو
ናይ ቪድዮ ገም እናተፃወተ ናይ ምዝንጋዕ ክእለቱ የማዕብል ነበረ ክልተኦም ንሕድሕዶም ይረባበሹ እሞ ሓበሮም ንምቕፃል ይኸብዶም ግን ድማ ብዙሕ ከይፀንሑ እቲ ናይ ቪድዮ ፃወታ ክልተኦም ሓበሮም ይፃወቱ ክፍሊ ውሽጢ ብናይ ኣቦ ኣሳጥን ዝተለኣኸት ትኸፍቶሞ ኣብ ውሽጢ ድማ ናይ ባንዳን ቁልፊ ርአየት ብናይ ኣቦ ኣሳጥን ዝተለኣኸት ትከፍቶሞ እቶም ሸፋት ከም ዝደልይዎ ግን ኣይፈለጠትን ሓደ ቁልፊ እንትፀቅጥ ድማ ናይ ድምፂ መተግበሪ ናይ ምስጢር ቁፅሪ ንኽተእቱ የሓታሞ ንሳ ድማ ከይፈለጠት ናይ ምንታይ ምስጢር ቁፅሪ ኢላ ዓው ኢላ ትዘረብ ድሕሪ ብዙሕ ምፍታና ባንዳው ድማ ናይ ኣደኦም ድምፂ ዘለዎ እዋን ምዃኑ ተዓዘበት ብፅባሕቱ ንግሆ ድማ ሌም ምስ ዩንላንን ብምዃን መፈለምታ ናይ ትምህርቲ ሰዓት የደለው ጅልብን ፊስን ድማ ኣብ መኪና ውሽጢ ኮይኖም ይርእይዎም ነበሩ ንእሽተይ ምስ ተከወሉ ድማ ሰይሮም ንምእታይ ይሓስቡ ነበሩ ኮይኑ ግና ጅልቢ ናይ ባንዳው ቁልፊ ኣብ ቦርሳ ሰቕላቶ ይርእዮሞ ፊልሞም ብምቕያር ካብ ባዕላ ክሰርቕዋ ወስኖም ናብ ቤት ትምህርቲ ኣብ ዝወስድ መንገዲ ፊንግን ሓፍቱ ሻንሻንን ተራኺቦም ላን ምስሊ ኣፋለጠቶም እናውግዑ እናሃለዉ ድማ ጅልቢ ነቲ ቁልፊ ካብ ቦርሳ መንጥልዋ ይከይድ እሞ እዚ ዝተዓዘበሊ ድማ ናብኡ ንምብፃሕ ዝለዓለ ናይ ዝላ ክእለቱን ናይ ድሕረት ምግልባጥን ይገብር ነበረ ፊንግ ጎበዝ ተዋጋኣይ ምዃኑ ብምርኣይ ተገርሙ ነበረ ካብኡ ድማ ክልተኦም ኮይኖም ይወቕዕዎ እሞ እቲ ባንዳው ይረኽብዎ ኮይኑ ግና ጅልቢ ተስፋ ይቆረፀን ካብ መጀመርያ ትምህርቲ እውን ኣይተምሃረን ብድጋሚ ይምንጥሎም እቶም ቆልዑ ድማ ብዙሕ ከይፀንሑ ከቢቦም ናብ መንገዲ ቅድሚ ምእታው ኣብ ናይ ኩሓፍ መእከቢ ይቕበልዎ ኣብቲ ቤት ትምህርቲ ውሽጢ ንፈለማ ግዜ ፈላሲ ሪኦም ዝተገረሙ ኣዕርኽቱ ላንድ ናይቲ ክፍል ተምሃርቲ ንልዩ የፋልጥዎ ምእታው ከም ዝከኣልን ንኮንጉፍን ከም ዝፋለጥን ብሉ ይሓትዎ እታ መምህር ግና ስቕ ተብሎሞ ናይ ኮንጉፍን ክእለቱ ንምርኣይ ፅቡቅ ከም ዘለዎም ትነግሮም ሽዑ ድማ እታ ሰልጣን ኣብ ዝቕፅል ወርሒ ናይ ኣካል ብቕዓት ፈተና ከም ዘሎ ይነግሮሞ ፈተናኡ ዘይሓለፈ ድማ ኣብ ዝቕፅል ዓመት ደግሞም ከም ዝምሃሩ ይነግሮም እዩ ግና ናይ ሰውነት ቅርፂ ስለ ዘይብሉን ብስሩዕ ስለ ዘይከይድን ተጨንቁ ነበረ ናይ ፈለማ ስራሕቶም ድማ ናይ 100 ሜትሮ ጉያ ነበረ እቲ ንቑሕሊ ድማ እቶም ካልኦት ተወዳደርቲ ቀዳማይ ዙር ከይወድኡ ንሱ ግና ካልኣይ ዙር ይወድእ ነበረ ብተወሳኺ ድማ ካብ ዘለዎም ፍሉይ ክእለታት ፑሽኣፕ ንክሰርሑ ይሓቶም ካብኡ ድማ ልዕሊ 100 ትሰርሕ እቶም ካልኦት ግና ክልተ ምስራሕ ይኣብዮም እቲ ሓቀኛ ክእለቱ ንምርኣይ ድማ ብሓደ ኢዱ ፑሽኣፕ ይሰርሕ ነበረ ካብኡ ድማ ኩሎም ይፈትዎን የመስግንዎን ነበሩ ብኻልእ ፈተና ድማ ዝለዓለ ዝላ ዝሰርሕሉ ውድድር ይቁፀር እሞ ካብ ቀዳማይ ደረጃ ቤት ትምህርቲ ብጣዕሚ ዝገርም ነበረ እዩ ድማ ፈትኑ ነይሩ ኮይኑ ግና ብኣፍ ልቡ ይወድቕ ብኻልእ መንገዲ ድማ ናይ ላን ልደት ነበረ ካብኡ ብፅባሕቱ ምሸት ላንን ኣዕርኽታን ናይ ልደታ ድግስ ንምስራሕ ኣብ ገዛ ተኣካክቦም ነበሩ ንሱ ከም ዘሎ ኮይኑ ፊንግ ዩ ላንን ሻንሻንን ውህብተን ንምግዛእ ናብ ዕዳጋ ይከዱ ላን ካብ ኣባኣ ናብ ደገ ንዒ ዝብል መልእኽቲ ይበፅሓ ኮይኑ ግና ንምፅራይ ላን ትወፅእ ተዓፍና ናብ መኪና ውሽጢ ተኣቱ በትሽዑ ሰዓት ላንን ኣዕርኽታን ይርእይዋ እሞ ብሳይክል ይከታተልዋ ነበሩ ኣብ ናይ ዶክተር ሃኒ ላቦራቶሪ ውሽጢ ይወፅሑ እሞ ኣለሻ ይጅምሩ ትማሊ ስምምዕ ምዕፃይ ስለ ዝነበሮም ላርን ናይ ንግዲ ኣካያዲትን ኣብ ሸንቀጥ ውሽጢ ኣትዮም ይርከቡ እቲ ከይዲ ንምቅልጣፍ ድማ ላሪ ኣብ ናይ ላን ገፂ ከራ ይቐምጡ እሞ ናይቲ ምስጢር ቁፅሪ ንኽትነግሮ ኣገድዱ ይሓታ እሳ ድማ ናይ ምንታይ ምስጢር ቁፅሪ ትብሎ እሞ እቲ ፕሮግራም ኣብቲ ቲቪ ይኸፍቶ ኣብ ወፃኢ ድማ ጅልብን ፊስን እቲ ቦታ ይሕልውዎ ኣለዉ ልንን ፍንግን ምስ ኣጥቅዕዎም ኣብ ሓፀር ግዜ የውፅዎም ይኹን ደኣ ናይ ላሪ የማና ኢድ ዝኾነ ምስ ብራድሊ ይገጥሙ ንሱ ተፈላጢ ስለ ዝኾነ ድማ ተሓባብሮም ንዕኡ ንምጥቃዕ ይበኣሱ ኣብቲ ቤተ ፈተነ ውሽጢ ላርን እቶም መሳርሕትን ስምምዕነቶም ይውድኡ ነበሩ ኮይኑ ግና ዩ ይመፅእ እሞ ንሓፍቱን ኣቦኦን ነፃ የውፅኦም ድማ ንዕኡ ንምሕጋዝ ይመፅእ እሞ እቶም ሸፋቱ ክንክዋግኡ ይሕግዞም ኣብ መንጎ እቲ ባእሲ ድማ ላሪ ቦርሳኡ ሒዙ ናብ ደገ ይወፅእ ንዶክተር ሃኒ ዩንን ላንን ንክወቕዕዎ ጠጠው ይብል ክሳብ ሽዑ ድማ ምስ ብራድሊ ንምግጣም ብድጋሚ ምስ ፊንግ ይሕወስ ታሪኽና ቡን ኣብዚ ይውዳእ ንቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ድማ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ይኹኑ